مروچی مئے دیوان ءَ مئے واجہیں استاد اے ہاک دار نندوک انت۔ واجہ ءَ گوں دزبندی انت کہ بیائے وتی تراناں بگوشیت۔ واجہ اے آر داد بلوچ۔ واجہ عظیم دہکان و تلو ءِ سرا نشتگیں واجہاں و دیوان، شمئے رضا ءَ چہ ما چوناہا ٹیم ءَ وتی کتاباں تہا نبشتہ کتگ کہ من یک مدام زندگی ءِ سفر ءَ ادب ءِ تہا یک نودربرے آں۔ و یک عشقے است کہ بس کمکے نبشتہ کنگ ءَ پرمائی، دگہ ہچے نہ آں۔ اور ہمے عشق پدا شمئے مہراں تو دائم ءِ تہا برجاہ کتگ۔ منی اے نبشتانک سک باز مزن ءَ، یک کپے پرنٹ بیتہ، کپے نہ بوتہ۔ و ما ایشرا پروف کنگ ءَ اتاں تاکہ راہ ءَ ہمے بساں ما سفر کنگ ءَ اتاں، سہب ءَ ملیر ءَ۔ تو نی من نزاناں ایشرا چون کسے بواناں، چون نیم بکنانے اور چہ رنگ ءَ بکنانے، بلے چاراں اے چو کہ قصہ ءِ رنگ ءَ انت۔ ایشی ءِ تہا ما اولی رند ءَ قاضی مبارک ءِ شاعری ءَ را ایکو کریٹیسزم ءِ بنیاد ءَ چارگ ءِ کسے کوشش کسے کتا۔ 19 تاکدیم تنیگا منی دستا ایں و کپے نیتکا ایشی تہا، بلے من چو سک باز نہ وانانے۔ نیام ءَ قاضی کئے گوں، قاضی چو کہ آسر ءَ کئیت ایں کہ برے ایشی پجار ایں کہ ایکو کریٹیسزم چی اے اور کجا بندات کسے بیتا۔ اور بلوچی ءَ چوناہا ٹچ کنگ کسے نہ بیتا۔ تو مبارک ءِ شاعری ءَ چاگردی نگد۔ منا دگہ ہچ گون نہ ات، دو جوڑی گد اتاں، ناسرجمیں نبشتگیں تاک چارمی و یک دو کتاب اتاں، سدا بہار، سدا بہار ءِ بس اوشتجاہ ءَ اوشتاتگ ات و جیڑگا اتاں کہ منی کش ءَ نشتگیں مردم گپو و پیتارے مہ بی کہ سفر وت گپ و ندارگے و زندگیں گپے نیاما بکپی، بزاں منی آزادی شت۔ سگریٹے بن دات کہ پدا باریں بس کجا داری۔ مردم یک یک ءَ ماناسگا اتاں، بزاں سرکپگا اتاں۔ چو کرپاسا نرم و پریں دستے منی کوپگ سرا ایر بوت۔ من دیم نہ ترینت۔ ہمے دستا را زانگ لوٹت کہ چونیں مردمی دست بی۔ نرم و کرپاسکیں لامیں دستانی ہدابند وشیانی نوبتا رستگیں دل یلسیں کارست باں۔ چہ اشاں چندے و منی سنگت انت، اے باریں کئے بی؟ شاہنام تو؟ ما دوئیں بغل گیر بوتیں۔ ما زانت مرچگیں سفر بید ءِ دنز و ہاکانی ہور و گواتی ءَ دگہ چی بوت کن؟ داد تو کجا سر گپتگ ئے؟ ما سر گران دیما روان دیم پہ سباہ ءِ منزل ءَ۔ من چو زاناں اے بس کراچی ءَ رو۔ بلے ایشی ءِ زانگ ءَ نہ کہ سباہ ءِ منزل کجام انت۔ عطا ءَ گوشتگ کہ اے ہوشام ءِ منزل کجام انت۔ نہ ہوشام ءِ منزل ءَ، نہ سباہ ءَ، دوئیں چہر انت۔ سباہ ءِ ادا باز مانا بوت کناں، بلکہ دوستداری ءِ چارگ ءَ روگ ءَ ات۔ پہ من ءَ دوستدار چو غالب ءِ اے شئیراں انت کہ رہی نہ طاقت گفتار اگر ہو بھی، تو کس امید پہ کہیے کہ آرزو کیا ہے۔ انچکا من وتی سگریٹ کٹینتگ ءَ و بس ءِ رانندہ ہم اتکگ ءَ سیٹ ءِ سرا نشتگ ءَ، من پدا جیڑت کہ شاہنام بلکیں دگہ سیٹے ءَ نندی۔ دات تئی سیٹ نمبر 6۔ واہ، زبردست۔ منی 5 انت۔ جوان بی سفر ءَ مردم ترا گوشداری۔ من دیریں ترا نہ اشکتا۔ من و شاہنام ڈگری کالج کیچ ءِ زمانگ ءَ سنگت ایں۔ شاہنام نظر آباد ءَ نشتہ، ہمودا دربرجاہی ءَ وانینی، نبشتہ و نہ کن، بلے لبزانک ءِ جوانیں وانوکے۔ بہرگ و لاگریں شہزادگ رنگیں شاہنام ءِ چم انچو درپشاں چو کہ تہاری ءِ یاقوت۔ من چو زانتگ ات کہ آ ابا ایر کپی کہ آئی ءِ برات و مردم دیریں چہ نظر آباد ءَ لڈتگ و ادا اتکگ و بندرش بستہ۔ شاہنام ءِ نندگ ءَ گوں چہ دست ءِ پیلک ءَ دو کسانیں آپی دمب بزاں بوتل کشت و یکے منی نیمگ ءَ چارت، یار اے زمستان ءَ کیا ترنگ، یار اے زمستان ءَ کیا ترنگ ءَ؟ اے دراجیں راہے، بس ہم داں دلے نہ گوشی نداری من نہ وراں۔ اے آپ ءَ نہ انت۔ بقول ابراہیم ذوق ایشی ءَ دختر ءِ رز گوشاں۔ اے انگور ءِ آپ ءَ نہ انت، چپتگیں گولیانی ادارکی بے وتی ءَ۔ ذوق تو نہ ونتا زاناں کہ آئی ءَ چی گوشتا کہ اے ذوق دختر ءِ رز کو نہ منہ لگا، چھٹتی نہیں ہے منہ سے یہ کافر لگی ہوئی۔ ما و مبارک و عطا و غالب ءِ کٹم ءِ مردمے، پہ مارا شپ و روچ یک حساب ءَ نا۔ بلے حیال بکن، غالب ءَ ہم سہب ءَ نہ وارتا۔ پدا دومی گپ اش انت کہ آئی ءَ گوشتگ ات کہ من شکر ءِ ترنداپ نہ وراں، اے و شکر ءِ، ہدا مکن کہ ایشی ءِ آسر ہمے بہ بیت کہ ترا شکر ءِ نادراہی ءَ گور بجن۔ نی بس راہ کپتگ ات۔ شاہنام ءَ یک دو گٹ ءِ نوشگ ءَ پد من ءَ جست کت کہ نوں سبا ءِ منزل ءَ روش۔ بلکیں ما اوں اتکاں، پرچا کہ سبا ءِ منزل ءِ مانا باز آں، نوں سبا ءَ ڈیکوڈ بکن، داں مانا ءَ رسانکے بہ بیت۔ ما واجہ دشتیاری ءِ گپ ءَ آں، استاد ءِ گپ ءَ آں۔ او زاناں دیوانے بئیگ ءَ انت۔ اے سفر چنائیں بس ءَ شروع بیت، ابا کٹی، پیپر بھی ابا کٹی۔ زاناں دیوانے بئیگ ءَ انت۔ او مبارک قاضی سر ریفرنس کتاب جاہ ءَ یادگاری دیوانے ایر کرتا۔ منا ہم گوشتی پہ آئی ءَ چیزے نبشتہ بکناں، گڑا تو چی نبشتہ؟ نبشتانکے نبشتہ، بلے نزاناں اودا ربیت گشتانکے بی کہ نبشتانکے، من بلے وتی نبشتانک ءَ واناں۔ گشتانک ءَ گوات بارت، نبشتانک کست بی، اودا کسے کہ گشتانک بدا ہم تو وتی نبشتانک ءَ وان۔ شاہنام، من وتی نبشتانک ءَ واناں، بلکہ پیسرا منی نیت ہمیش کہ اے بنگپ کہ مبارک ءَ پہ من جیڑتا، ایشی ءَ کتابے بکناں۔ بلے دیوان ءَ و کتاب وانگ نہ بی، کمے کہ نبشتہ ہمیشی ءَ واناں، بس روان ءَ، پشتو زبان ءَ سوتے پر ءَ، سرجمیں بس ءَ جکسینگ ءَ ات، مئے کش ءِ دوئیں ملا نہ وشیں رنگے ءَ بس ءِ رانندہ ءَ چارگ ءَ اتاں۔ ما ہمے جیڑگ ءَ اتاں کہ اگاں شاہنام ادا مہ بوتیں، ما باریں چونیں ہیالانی تہ ءَ بال کرتگ ءَ۔ سفر من ءَ باز جیڑگ ءَ پرمائی۔ ہمے کہ ندارگ، رنگ ءُ دروشم دیما کایاں، دراہ منا وتی رنگیں موسمے ءَ گرپتار کناں۔ شاہنام ءِ چم چار ءُ پنچیں گٹاں گوں انچو سہر کشک اتاں، گوشے آشوبی گلے ءِ روانک ءَ سہر کپے، بزاں کہ مشرے دستا بہ بیت۔ تو باریں گڑا چی نبشتہ؟ من و اشتاپ ءَ کمے داراں ءُ برات ءُ مردم ءَ جوڑی ءُ دراباتے کناں، پدا سپر ءَ پادا کناں ءُ در کایاں، دگہ نہ ما ہم دیوان ءَ اتکتاں۔ مبارک ءِ شاعری ءِ چاگردی نگد منی نبشتانک ءِ سرحال انت۔ چاگردی نگد؟ ہئو۔ زاناں ترا چی بوت؟ تو شعر ءِ منوگر بیتگ ئے، اے چاگرد چہ کجا چہ اتکا؟ من بچکندان ءَ پسو دات، اے آ چاگردی نگد نہ انت کہ شاعر ءِ زندمان ءُ جاورال ءَ دیما کنت ءُ شعر ءِ سرا گپ کنت۔ اے نوکیں نگدی دبستانے، اردو ءَ ہم دنیگہ ایشی ءِ سرا حسابی چار کتاب نبیسگ بیتہ، بلکہ انگریزی لبزانک ءَ ہم ایشی ءِ رفتار چو نہ انت، چو کہ ساختیات، پد ساختیات، پد نوکی ئیگ انت۔ دومی گپ ایش کہ اے نگدی دبستان ءَ ہما دراہیں گپ زرتگاں کہ ایدگہ دبستاناں یلہ داتگاں۔ ہر دبستانی ءَ سائنسی ءُ شاہزانتی لیکہ ئے ہم بیت۔ اے کجام چاگردی نگدے ءُ ایشی شاہزانتی پژدر چی انت؟ ہمیش انت کہ چاگرد دوستی ودی کنگ بہ بیت، چاگرد ءُ ابرم، بلکہ فطرت ءِ رکینگ ءُ پہازگ ءِ جہد کنگ بہ بیت۔ انگریزی ءَ ایشرا ایکو کریٹیسزم گوشاں، اردو ءَ ماحولیاتی نگد ءِ نام ءَ زانگ بیت، ما ایشی ءَ را چاگردی نگد کتہ۔ دگہ گالبند زانت ءَ دگہ گالبند نہ رستہ کہ تو ایشی ءَ را چاگردی نگد ءِ نام داتہ۔ پرچا کہ چاگرد ءَ ما باز برا چپ ءُ چاگرد، نزیک ءِ گورا سوسائٹی، معاشرہ ءِ مانا ہم کارمرد، ہو انچوش انت۔ بلے چاگرد ہم کسانیں لبزے نہ انت۔ چپ ءُ چاگرد ءَ بازیں چیزے ہوار بیت، راجمان ءِ رنگیں ہم گالبندے یا کہ پہ معاشرہ، سماج، سوسائٹی ءِ مانا ءَ کارمرد بیت۔ ما چاگرد پمشکہ گچین کرتگ کہ عربی ءِ ماحول ءَ گوں نزیک انت۔ ماحول ءِ عربی مانا چپ ءُ چاگرد انت۔ انچو کہ ایکولوجی یا انوائرمنٹ پدا انگریزی ءَ کہ دوئینانی مانا نزیک گورا، بلکہ انوائرمنٹ کہ لاطینی زبان ءَ ہم چپ ءُ چاگرد انت۔ پمشکا ما ایشرا ایکو کریٹیسزم یا چاگردی نقد کتگ۔ چو ما زاناں کہ انگریزی ءَ پہ ایشی دو لبز کارمرد بی، بلے دوئینانی معنی ءِ ردا مزنیں دگری یے است انت۔ ادا صاف در نئیت کہ پدا ایشی ءَ چہ چاران کہ اے ببخشے۔ یک جاگہ ایشی ایشی۔ اچھا، من چاگرد پمشکہ گچین کرتگ کہ عربی ماحول ءَ گوں نزیکیں و ماحول ءِ عربی معنی چپ و چاگردی، پدا انگریزی ءَ ایکولوجی ءِ و انوائرمنٹ دوئیناں یکیں معنی و بزانت ءَ گوشگ بی، لاطینی زبان ءَ انوائرمنٹ معنی ہم نزیک و گورے۔ پمشکہ ما ایکو کریٹیسزم ءَ را چاگردی نقد کتا۔ چو ما زاناں کہ انگریزی ءَ پہ چاگرد ءَ دو لبز کارمرد بی، بلے دوئینانی معنی ءِ ردا مزنیں دگری است۔ آ اشانی دگری ایشی کہ ایکولوجی ءِ ردا جناورانی وت ما وتا نزیک و سیالی ءِ سرا گپ کنگ بی و اے چارگ بی کہ اشانی نزیکی و نند و پادا ابرم یا وت ما وتا چون انت، وہدے کہ انوائرمنٹ ابرم ءِ زانگ و پہمگ انت۔ بزاں زندمان ءِ بدل ءَ ابرم و آئی ءِ بہر و بارشت ءَ ارزشت دئیگ بی۔ بس اوشتات، دراہ ایر کپتنت۔ من و شاہنام ہم ایر اتکیں۔ من وتی سگریٹ روک کت، آئی ءَ وتی بوتل ءِ پشکپتگیں گٹ ءَ را گپت و بوتل انچو مان برت گوشے چہ تہا وش مہ بیت۔ من گوشت، شاہنام، بچار ما و شما دراہیناں وتی سبزگیں زید و مچکدگ، کوہ و دمگ چنچو گندینتگ و سل کرتگ انت۔ ہمودا نندیں، ہمودا وتی دراہیں گندا ریچیں، نزانیں ایشی آسر چے بیت؟ شاہنام ءَ لنٹانی سرا کپتگیں ترمپ یکر کت و گوشت کہ منا مبارک ءِ درآمد لچہ ءِ بار یات کئے۔ ولایتاں چہ گراب کایاں، گہیناں دیمی زراب و ٹیلاں، عذاب و کریاب بی پدی زر منی وڑا۔